ما كان على النبي من حرج فيما فرض الله له. الله سبحان الله ما شاء الله. क्या बात है सुभान अल्लाह سنة الله في الذين خلوا من قبل. طيب क्या बात है कारी साहब क्या बात وكان أمر الله قدرا مقدورا. ما كان على النبي من حرج فيما فرض الله له. سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا बारक अल्लाह क्या बात है क्या बात है क्या बात है क्या बात وكفى بالله حسيبا. وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول क्या कहने कारी साहब क्या कहने। सलाम तक वाह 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 सलामत रहिए। ولكن رسول الله وخاتم
بابا وكان الله بكل شيء عليما يا أيها الذين آمنوا اذكروا يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله पानी रखा हुआ सर وسبحوه بكرة وأصيلا